جئي جهوليلال دوستو دوستو مان اميتاڀ بچن جونيئر نالو آهي راج ڪمار بختياني دوستو جيئن ته توهان سڀني کي خبر آهي ته سيتا سنڌو ڀون ۾ اهو پروگرام پرسرام ضياء صاحب جو هنڊريڊ اينڊ ٽينٿ برٿ اينيورسري تي ۽ دادا جي پي واسواني جو ڊيٿ ٿرڊ ڊيٿ اينيورسري ۾ ملهايو ٿو وڃي ۽ هي آن لائن پروگرام ٿيندو جتي سڀ سٺا سٺا ڪلاڪار وڏا وڏا ماڻهو ايندا ۽ جام خوشي آهي ته مون هي پروگرام سيتا سنڌو ڀون جي ٿرو ٿي رهي آهي thank you سو مچ جئي جهوليلال. پر ايترو ته سمجهڻو پوندو پٽ، جوان ڇوڪري گهر ۾ سيني تي پٿر وانگر بوجهه آهي. ها ٺيڪ ٿا چئو ماسي وڏو بوجهه آهي توهان جو. پر پٽ اهو بوجهه ڪوئي ڪوئين ۾ ته ڦٽي نٿو ڪري سگهجي نه. برو نه مڃجانء ايترو ته پڇڻو پوندو ڇوڪرو ڪهڙي خاندان مان آهي، لڇڻ ڪهڙا اٿس، ڪمائيندو ڪيترو آهي. ڪمائڻ جو ته اها ماسي ته هڪ ڀيرو شادي ٿي وڃيس ته ڪمائڻ به لڳندو. ته ڇا هاڻي ڪجهه نه ڪمائيندو آهي؟ اري نه نه ماسي مان ائين ٿوري چيو. ڪمائيندو آهي پر هاڻي روز روز ته ماڻهو کٽي نه سگهندو نه. ڪڏهن هارائيندو به آهي. هارائيندو آهي؟ ها ماسي هاڻي ڪمبخت جوا شيء ئي آهي اهڙي ته مان توکي ڇا ٻڌايان. ته ڇا هو جوئاري به آهي؟ ڇي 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 ماسي هو آهي جوئاري؟ نه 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 اڙي ماسي هو ايڏو سٺو ڇوڪرو آهي پر ماسي هڪ ڀيرو شراب پيتئين ته سٺي بري جو هوش ڪٿي رهندو اٿس. هٿ پڪڙي ڪري ويهاري ڇڏيس هن جي دوست جوا کيڏڻ لاء ته هن ۾ ويچارو هيرو جو ڪهڙو گناهه. سچ ٿو چئين پٽ، شرابي هو، جوئاري هو پر ان ۾ هن جو ڪو به ڏوهه ڪونهي. اڙي ماسي هيرو ايڏو سٺو ڇوڪرو آهي. اري بسنتي سان هڪ ڀيرو شادي ڪري ته ڏسوس. جوئي شراب جي عادت ته هن جي ٻن ڏينهن ۾ ڇٽي ويندس. ها. مون ٻڍيء کي ٿو سمجهائين. جوئي ۽ شراب جي عادت ڪنهن جي نه ٿي آ اڄ تائين. اري ماسي توهان منهنجي دوست هيرو کي نٿا سڃاڻي سگهو. شاهه سٺو اهڙي ٽائيپ جو ماڻهو ڪونهي. هڪ ڀيرو شادي ٿي وڃيس ته گانا ٻڌڻ واري وٽ وڃڻ ڇڏي ڏيندس، پاڻ شراب پنهنجو پاڻ ڇٽي. هاء هاء ته باقي اها هڪ ڪمي رهجي وئي هئي، گاني ٻڌڻ واري وٽ به ويندو آهي. ته ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي ماسي، اڙي گانا ٻڌن ته راجا مهاراجا اوچي اوچي خاندان جا ماڻهو ويندا آهن، ها. ته ويندي ويندي پٽ اهو ٻڌائيندو وڃ، تنهنجو دوست اهو ڪهڙي گڻوان خاندان جو آهي؟ بس ماسي خاندان جو خبر پوندي مان توکي اطلاع ڪري ڇڏيندم. هڪ ڳالهه جي ته داد ڏيڻي پوندي پٽ. ڀلي سئو برايون تنهنجي دوست ۾، پر تنهنجي منهن مان ان جي لاء تعريف ئي ٿي نڪري. ڇا ڪيان ماسي، منهنجو ته دل ئي ٿو چئي ته ڇا هي رشتو مان پڪو سمجهان؟ پڪو؟ ڀلي سڄي عمر ڇوڪري ڪنواري ويٺي هجي، پر مان بسنتي کي اهڙي ماڻهو سان شادي نه ڪرائڻ واري آهيان. سڳي موتي آهيان، ماٽيلي ماء ڪونه آهيان. عجيب ڳالهه آهي. منهنجي ايتري سمجهائڻ کان پوء به توهان انڪار ڪري ڇڏيو. ويچارو جيئو نه ڄاڻي ڇا ڪيو.